ابعت ما كردنا يا الزمان. يقول عريس سعد الدين بحق فقردنا يا زمن وشيبنا واحنا صغار. يقول عريس سعد الدين شيبنا واحنا صغار الجرح الاول بالقلب. يقول عريس سعد الدين الجرح الاول بالقلب والحبل على الجرار مو كل من يحب يعرف. يقول فنان حسين يقول مو كل من يحب يعرف طبعا الزمن غدار يا ما غدر بالبشر. يقول فنان حسين يقول استاذ سما غدر بالبشر واشعل بقلوب النار سهط الحكم وعدل. يقول عريس سعد الدين سهط الحكم وعدل واللي يحب معار بس انا اللي جربت العشي. يقول فنان حسين يقول ساس بس انا اللي جربت العشق تاني العشق موكار. يقول عريس سعد الدين بس انا اللي جربت العشق تاني العشق موكار تاني العشق موكار. حضرت السادة الافاضل اسعد الله مساكم جميعا اهلا وسهلا بكل الحضور ابتهاجا لهلك سني علي بن حسين بداوة من ولد العريس السيد محمد حسين وحسين. اتينا ولبينا هذه الدعوة الكريمة اتينا نحن وياكم حفا فنيا سهر من زمن زفاف علي سرغندور والشمع داد الليلة العريس سعد الدين ابن السيد محمد حسين ابو حسين اهلا وسهلا بكل الحضور. يا حلو كما زوم سعيد السلطان الطرب زنزة تركيا وسوريا وحبيب الجماهير الفنان حسين قوسس. يرافق الفنان حسين قوسس اعضاء فرقة مؤسسة قوسس الموسيقية الملفة كلنا من اساسها على ليلة المزق وصاحب المذهبية الفنان محمد ابو علو. كل الشكر لقبل الجوم ضباط اللقاء بقدر الاستاذ احمد ابو علي. شكر خاص للهندسه الصوتيه الاخ الغالي رستم جروب فقد مؤسسه الكوسس الموسيقيه بقياده المايسترو الفنان حسن ابو فلا. باسم العريس وباسم العريس احلى وجبه ترحيب الى كل الحضور لكل الموجودين تحيه خاصه لصيدك الضيف ادم العريس ولمن اجمل تحيه مليون سلام. حان ان تكون وياكم مع سلطان الطرب وحبيب الجماهير الفنان حسن قوسس. Şanlıyorum.
Katlanmak güzel şey, sevmek savaşka. Sana olan duygum inanmam başka. Ne sevdaya benzer ne de bir aşka. Çaresiz kalmışım çıldırıyorum. Katlanmak güzel şey, sevmekse başka. Sana olan duygum inanmam başka. Ne sevdaya benzer ne de bir aşka. Çaresiz kalmışım çıldırıyorum. Olmaz böyle bir şey, çıldıracağım. Kendimi zincire vurduracağım. Ben bu derde söyle nasıl dayanacağım. Çaresiz kalmışım çıldırıyorum. Olmaz böyle bir şey, çıldıracağım. Kendimi zincire vurduracağım. Ben bu derde söyle nasıl dayanacağım. Çaresiz kalmışım çıldırıyorum. Koydun gönlüme derdi argıyı. Gözlerinde buldum aşka çareyi. Suçsuzum Allah'ım, sen yap yardımı. Çaresiz kalmışım çıldırıyorum. Çaresiz kalmışım çıldırıyorum. Sen koydun gönlüme derdi argıyı. Gözlerinde buldum aşka çareyi. Suçsuzum Allah'ım, sen yap yardımı. Çaresiz kalmışım çıldırıyorum. Sen koydun gönlüme derdi argıyı. Gözlerinde buldum aşka çareyi. Suçsuzum Allah'ım, sen yap yardımı. Çaresiz kalmışım çıldırıyorum. Olmaz böyle bir şey, çıldıracağım. Kendimi zincire vurduracağım. Ben bu derde söyle nasıl dayanacağım. Çaresiz kalmışım çıldırıyorum. Olmaz böyle bir şey, çıldıracağım. Kendimi zincire vurduracağım. Ben bu derde söyle nasıl dayanacağım. Çaresiz kalmışım çıldırıyorum. Efendim akşamınız hayırlı olsun. Her bir şey gönül gücü olsun. Biz de hoş geldiniz, sefalar getirdiniz. Saadettin kardeşimizin düğününe. İnşallah hep birlikte bir güzel düğün geçirdik bu arada. Tekrar tekrar her nereden misafirlerimiz gelmişse, İzmir'den olan, Antep'ten olan ve de İstanbul'dan olan misafirlerimiz, Saadettin kardeşimizin düğününe hoş geldiniz, sefalar getirdiniz diyoruz. Thank you.
عقب سعد عقب سعد güzeller güzelliğe gözlerinde belli düzgün dedim yarı olur musun uyuy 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 gözlerine belli düzgün gözlerine belli düzgün dedim yarı uyuy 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 gözlerinde belli düzgün gözlerinde belli düzgün yaktı beni bir bakışı aldın gittin yar beni düşün cehennemlerin ateşi gözlerinden beni kızgın gözlerinden beni kızgın Ahmet Habeşa yaktı beni bir bakışın yaktı beni bir bakışın oldun gittin beni düşün cehennemlerin ateşi gözlerinde belli kızgın gözlerinde cehennemlerin ateşin uyuy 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 gözlerinde belli kızgın gözlerinde belli kızgın saçımın ağına bakma sultanım. Evet, halay yapmayalım arkadaşlar. Bu türküyü bitirelim, ezan okuyacak çünkü. Saçımın ağına bakma sultanım. 18 yaşına girmiş gibiyim, girmiş gibiyim. Belki senden 3-5
يشطي ماما زنجر لبغلاش أصلا قبيل بلكي سندن اجمش يشطي ماما زنجر لبغلاش أصلا قبيل Küçüksün, sevda nedir bilmezsin. Şımartmışlar seni, gönül kırarsın, hatır yıkarsın. Seni sevsin desem yar yar, belki kızarsın. O yüzden karşımda dilsiz gibi. Küçüksün sevdan, nedir bilmezsin. Şımartmışlar seni, gönül kırarsın, hatır yıkarsın. Seni sevdim desem yar yar, belki kızarsın. O yüzden karşımda siz gibi seni sevdim desem yar yar belki kızarsın ondandır karşımda dilsiz gibi. Evet, ezenden sonra halaya devam edelim arkadaşlar. 2 dakikalık ezen modası verelim. جمال من جمال من عيون وانا العريس سلام ابو حسين العيون الله حيو الفنان حسن قبسس دول ما زير يالله يا للي تعالوا جمعوا يوفى والله سلام والليالي والله وسادة والليالي زيد الشوق سكرها زيادة لبس سعادة سكرها زيادة هاد العريس اسم الله على حرس ضوء جمال ضوء المزاير يالله يا ليل بتعالوا جمعوا يوفى والله سدوا الليالو ضوء المزاير يالله يا ليل بتعالوا والله. Evet, halayımıza devam edelim. Halayımıza devam edelim halaya. Tahiyye vajma tahiyye ahla varda zürüye bilsin vardın aniz. Ben ayol sede Muhammed Hasse ve Hüseyin. Tahiyye vajma tahiyye ile kaptın hadur ile kaptın mevcudi. Tahiyye ile kaptın aşşar ve ile kaptın kura. تحية وجبة تحية العيون هني تل الحجر أحلى تحية العيون هني كسدي تحية خاصة أصل العيون هني الراعي تحية العيون كشي حاضر كشي موجود كشي سهران الله العيون الفنان حسن قبسس yeah.
ها.
Küstüm kara gözlerine, küstüm, küstüm. Küstüm acı sözlerine, küstüm, küstüm. Gölgesine, hislerine, küstüm, küstüm, küstüm o. Ekmeğime buz olsan küstüm, küstüm. Kaderimde yazın olsan küstüm, küstüm. Padişahın kızı olsan küstüm, küstüm, küstüm o. Konuşursam dilim kopsun küstüm. Küstüm kara gözlerine, küstüm, küstüm. Küstüm acı sözlerine, küstüm, küstüm. Gölgesine, hislerine, küstüm, küstüm. Küstüm o yol. Ekmeğime duza olsan küstüm, küstüm. Kaderimle yazın olsan küstüm, küstüm. Padişahın kızı olsan küstüm, küstüm, küstüm o. أنادي أحلى وجبة تحية أحلى وجبة جريئة جمال بيسين باسم أم العريس من عيون الأم حاجة حسنة حي أبو حسين تحية وجبة تحية لعيون العريس والد العريس تحية لعيون أمام العريس أخوال العريس أخوة العريس تحية لعيون أهلي كسني أحلى تحية لعيون أهلي تل الحجر تحية خاصة راس العيون أهلي الراي تحية لعيون كل شيء حاضر كل شيء موجود كل شيء سهران باسم أم العريس الجمال 200 عيون الفنان حسن قوسس أمني جابر Yalancısın, yalancısın,
yalancısın sen sevgine. Senin gerçek yüzün buydu, yalancısın, yalancısın, yalancısın sen Allah'sın. Yalancısın, yalancısın sen sevgine. Bir daha dönmem yanına. Yalancısın, yalancısın, yalancısın sen Allahsız. Haydi hareket gelsin. Alabi, tahiyye ve ecme tahiyye. Ahla ve tecrübe ve isim Amel Aris. Beni ayağımın senu bahsiz. ابجمع 200 تحية العيون العريس سوال بن عريس تحية العيون أمام العريس أخوة العريس أخوة العريس تحية العيون بن عسي الله بعيون أهل كسلي تحية العيون أهل الراي تحية العيون أهل تل الحجر أحلى وجبة تحية العيون أهل صدرة تحية العيون كل شي حاضر كل شي موجود كل شي سهران الله بعيون الفنان حسن قلساس أبو مصطفى علادي تحية وجبة تحية باسم شباب التركمان من عيون السيد أحمد أبو محمد الغالي الله وعيون رجي الله ورجي الله ورجي الله وأهلي النهضة الله وأهلي غلخوم تحية لعيون الغالي الله حيون الحجي الله وعيون أبو جمال الخريزي الله وعيون أبو رشيد الله في كسره أبو خشب المية لعيون الفنان حسن قوساس عريس أبو أسعد الدين arkadaşlar yaralı göğün sen kalır vay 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 beni ellerin ürün çalı çalının kırılmış dalı kıdamayın arkadaşlar yaralı göğün sen kalır vay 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 beni beni
yazar yemiş, başına yazmalı bal vermiyor. Vay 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 benim evim. Derlerin suyu çağırlar, başı bozdular dağlar. Yarım ekip ıslar giymiş, başına yazmalı bağlar. Vay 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 beni beni. Evlerinin önü çağlı, çalının gururu ıslanlı. Kınamayın arkadaşlar, yaralı göğünüm sevdalı. Vay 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 beni beni. Allah'a şu Allah'a salli abladı. Allah'a yolu kersedi. Evet. Yaşamalı gençler, haberi
Cemil.
Hay aşamalı gençler. تحية لعيون أهل خلون، تحية خاصة لأصل عيون أهل الراعي، أحلى تحية لعيون أهل كرسني، تحية خاصة لأصل عيون أهل تل الحجر، أحلى وجبة تحية إلى كافة الحضور، إلى كافة الموجودين، إلى كافة العشائر، وإلى كافة القرى، وإلى كضيف أتانا العريس الأجمل، تحية مليون وسلام من عيون أخو العريس عمر دردب جامع في كلون عيون الفنانة حسن جوسس، تحية أيضا باسم أخو العريس الغالي محمد أبو عمر. تحية وجبة تحية العيون العريس والد العريس تحية العيون عمام العريس اخوان العريس اخوة العريس تحية الى كابتن الحضور الى كابتن الموجودين الى كابتن العشائر والى كابتن القرى والى كل ضيف هاتم العريس بدون استثناء لهم اجمل تحية من السلام بجمالية بلون عيون الفنانة حسن جوزاز ايضا تحية بجمالية بلون باسم خال العريس بين عيون السيد وليد ابو فادي تحية وجبة تحية العيون العريس والد العريس تحية العيون أمام العريس أخوان العريس سقط العريس تحية إلى كافة الحضور إلى كافة الموجودين إلى كافة العشائر وإلى كافة القرى وإلى كل ضيف هاتنا العريس والأجمل تحية من السلام باسم خال العريس السيد وليد أبو فادي بجمالية كل العيون الفنانة حسن جوسس تحية وجمة تحية أحلى وجه زرية باسم عم العريس الله وعيون محمد خلف أبو علي تحية العيون العريس والد العريس تحية العيون أمام العريس أخوان العريس أخوة العريس تحية العيون أهلي كسني الله وعيون بني حسن تحية العيون الغالي أعلى ومحمد الأجمل تحية مليون سلام الله وعيون خلوفي ومحمد الأجمل تحية مليون سلام تحية العيون هاني كرسلي الله وعيمني وقاص تحية العيون هاني كرسلي صغير الكبير الأجمل تحية من السلام بجمال مية عيون الفنان حسن جوسس تحية وجمة تحية أحلى وردة جورية باسم العريس وباسم العريس تحية وجمة تحية لكابتن الحضور لكابتن الموجودين لكابتن العشائر تحية العيون تركمان عرب كرات بدون استثناء كلنا جمال تحية من السلام تحية خاصة ناس العيون الله وعيون أهل الراعي تحية خاصة ناس العيون الله حيو خليل أبو صالح له أجمل تحية من السلام تحية خاصة ناس العيون الله وعيد الكينج أبو عيد الغالي خاصة ناس له أجمل تحية من السلام تحية العيون العم زكي عمار ابو علي وضيوفه الاجمل تحيه من السلام تحيه خاصه ناس العيون خليل حميد احلى وجمال تحيه العيون الغالي جمال لولاك تحيه خاصه ناس العيون ابو دموع الله وعيون الغالي احمد حبش وضيوفه الاجمل تحيه من السلام تحيه خاصه ناس العيون بني جعفر عيون كل شيء حاضر كل شيء موجود هلا الاجمل تحيه من السلام تحية وجبة تحية باسم درويش أبو حسن الغالي يعني مخشب الميتين تحية العيون العريس والد العريس تحية العيون أمام العريس أخوان العريس سقط العريس تحية العيون بني حسين الله أهلي كرسلي الله وعيون أهلي كرسلي الله وعيون أهلي تليلة الله بن وقاص خاص ناصر أجمل تحية مليون سلام بجمع الميتين عيون الفنان حسن جوسس يعني ولد وما صار تحية من عيون السيد درويش حسن حي ابو محمد الغالي تحية العيون اهلي كرسلي الله وعيون اهلي بارطاجك واهلي تنيني تحية لعيون بني حسن عيون كل شيء حاضر كل شيء موجود كافة العشائر الى كافة القرى المنطقة الشمالية من الاجمع دون استثناء هنا الاجمع تحية مليون سلام ايه çocuklar ortadan çıkartalım lütfen Analar bacılar çocukları lütfen aşağıya bırakmayalım. Çocukları çıkartalım ortadan.
تحية وجمة تحية أحلى وردة جورية باسم عم فايز أبو جمال يعني بخشب الميتين تحية العيون العريس سوان العريس تحية العيون عمام العريس أخوان العريس أخوة العريس الله وعيون درويش حسي يعني أبو محمد خاصنص عيون محمد حسي الله وعيون أبو محمد الغالي والد العريس سلام أبو حسين الله وعيون العريس عمام العريس أخوان العريس أخوة العريس وبني حسي بالأجمع تحية إلى كافة الحاضرين إلى كافة الموجودين من عيون فايز أبو جمال يعني بخشب الميتين الصالة الكل الأربع أطراف الكل على رأس العين هاهو تكبل evet şöyle bir güzel çiftetiyle gelsin diyoruz Cemal Lölek halayın başına buyursun ve de bütün çoban beyler bütün misafirlerimizi halaya bekliyoruz bir güzel çiftetiyle devam edelim bir güzel çiftetiyle